السلام عليڪم پاڪستانيو سنڌ واسيو خوش هو پوري پاڪستان مسلمان قوم کي منهنجي طرفون حج جو جيڪا حج تي آيا آهن سعودي عرب ۾ انهن کي سڀني کي منهنجي طرفون اول سڀني کي حج جون مبارڪ هجن الله انهن جو حج قبول ڪندو ۽ خير سان حج ڪندا خير سان جيڪو آهي سو پاڪستاني واپس ٿيندا گهر پنهنجي سڀني جو حج قبول ٿيندو منهنجي سڀني کي طرفون حج مبارڪ هجي مان هي ميسيج انهي ڪري ڀريان ٿو ته پاڪستانين جي لاء پوري پاڪستان لاء اول هڪڙو واقعو ٿيو هو جيڪو آهي سو ڪجهه ٽيم معنيٰ مهي ٻه ٽي مهينا ٿي ويا آهن سٺو ٽيم ٿيو ان کي سو هڪڙو پاڪستاني فيملي آئي پئسي واري سو عمري جي لاء سو عمرو ڪن پيا طواف ڪن پيا اتي هاء فون ڏٺم هاء فون ڏسي ۽ هنن جيڪو آهي سو کڻي پاڻ سان رکي پوء هاڻي هنن سوچيو ته هاڻي کڻي ڪنهن جي آهي ٻاهر وڃي ڏينداسين ڪنهن کي نه ڪنهن کي جا فون ڪري ڪنهن کي نه ڪنهن کي ڏينداسين ڪنداسين پر هت سعودي جو نظام آ تان حرم ۾ اچو ٿا عمرو ڪرڻ اچو ٿا هاء فون هجي بٽو هجي سون هجي جيڪو به هجي تان پرائي شيء ڪنهن جي کڻو ئي نه ڇا جي ڪري تان الله جي گهر ٿا اچو سو منهنجو مسئلو اهو آ ته هن فون کنئي اتي انهن طواف ڪيو عمرو پورو ڪيو هر شيء ڪيو جنهن مهل ٻاهر نڪري آيا پوء ٿي سگهي ته هنن ڪوشش ڪئي هجي ته اسان ڏيون ٿا مالڪ کي موٽائي پر هنن اول ئي جيڪو جنهن جي فون هاء فون ڪري هنن اول ئي معنيٰ جيڪو آ سو پوليس ۾ ڪمپلينٽ ڪري ڇڏي ته اسان جي فون ڪري پئي آ ۽ پاڻ خبر ٿي ته ڪيمرا ڪيڏي ٽائيٽ آ هنن ڪيمرا ۾ به ڏسي ڇڏيو ته هن هن ماڻهن فون کنئي آ هاڻي اهي عمرو ڪن ٿا اهي طواف ڪن ٿا ٻاهر نڪري اچن پوء جيڪو آ سو هنن کي پوليس وٺندي هاڻي سڄو هنن عمرو ڪليئر ڪري هر شي ڪري جيڏي مهل ٻاهر نڪتا نڪتا ته پوليس وارن هنن کي اچي وتو وتو ته چي فون ڏي هنن فون ڏني چي اسان فون لڌيسين هين ڪيسين هين ڪيسين هاڻي پاڻ خبر ٿي سعودي جو قانون آ ڪيڏو به معنيٰ چئو جيڪو آ سو معنيٰ اسان لڌي جا ڪيئن به ڪنهن سان موٽائي ڏيون پيا هين پيا ڪيون بابا جي تهان لڌي جا کنئي ته تهان اتي ڪٿي سائيڊ ۾ رکي ڇڏيو ها نه يا ڪنهن پوليس واري کي ڏيو ها نه تهان سڄو عمرو ڪيو آ تهان پاڻ سان گڏ رکي آ فون اهو غلط ڪم آ اسان جو پاڪستان جو نالو خراب ٿو ٿئي هينئر اسان جي پاڪستان جي پوري دنيا ۾ پوري دنيا ۾ عزت آ سو مان مهرباني ڪري اهو چوان ٿو پنهنجي پاڪستانين کي ڪا به شي ڏسو هائي فون ڏسو بٽو ڏسو جيڪي به شي سون ڏسو مهرباني ڪري کڻو نه مان سمجهان ٿو توهان جي نيت هوندي صاف ته اسان ڪنهن مالڪ کي موٽائي ڏيون ڪيون يا فون ڪيون ائين نه آهي هتي اهڙيون ڪيميرا ٽائٽ رکيل آهن ۽ جيڪو انهن کي ذري ذري جي خبر پئي ٿي توهان الله جي گهر ۾ عمرو ڪرڻ اچو ٿا هر شي ڪرڻ اچو ٿا اتو ڇو ٿا شي کڻو اسان جي پاڪستان جو نالو بدنام ٿو ٿئي اهو اڳ ۾ ٻه ٽي جيڪو آهي سو انهي تي واقعا ٿيا آهن گهڻئي ۽ ٻيو ته پاڪستاني اسان جو هينئر مهرباني ڪري اهڙو ڪو غلط ڪم نه ڪيو جيڪو اسان جو پاڪستان جو نالو بدنام ٿئي سو مان اهو ميسيج ڏيڻ چاهيان.